أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شين دو زبرشن شين دو زيرشن شين دو بيشن شن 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 جيم دو زبرجن جيم دو زير جن جيم دو پیش جن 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 كاف دو زبركن كاف دو زير كن كاف دو پیش كن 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 قاف دو زبرقن قاف دو زير قن قاف دو پیش قن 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 خا دو زبرخن خا دو زير خن خا دو پیش خن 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 غين دو زبرغن غين دو زير غن غين دو پیش غن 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 حا دو زبرحن حا دو زير حن حا دو پیش حن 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 عين دو زبر عن عين دو زير عن عين دو پیش عن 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 ها دو زبر هن ها دو زير هن ها دو پیش هن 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 همزة دو زبر ان همزة دو زير ان همزة دو پیش ان ان ان